बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। अस्सलाम वालेकुम वरहमतुल्लाहि वबरकातुहू। मैं ज़ुबैर ख़ान हूँ और आप मेरा वीलॉग देख रहे हैं। ترنم صبح صباحي. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. So this is the maqam al-tarannum. It's called sabahi. It's to keep you awake. أذان الظهر مقامات ترنم ميلودي حجاز. Hijaz. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أذان العصر ميلودي ترنم راسخ مسلم. Misr. The third is the Asr, is the Egyptian style. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أذان المغرب أذان بسرعة كثير. It has to be very quick because Maghrib comes in and goes out. مقامات ترنم سجاح. Sajjah. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله. So no mad. سجاح. أذان العشاء ميلودي والشاكي حسيني حزين يعني. The Isha is the end of the day, so it's a sad melody. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. ما شاء الله ما شاء الله.